ماشاءالله بلا تاخير اسان جي اوهان جي محفل جا مهمان خاص فخر سادات حضرت سائين سعيد احمد شاهه صاحب جن تشريف فرما ٿيا آهن ۽ ان سان گڏ سنڌ جو بهترين آواز برادرم راشد احمد منگي صاحب جن تشريف فرما ٿيا آهن. اسان تهه دل سان انهن جا مشڪور آهيون. هينئر مان بلا تاخير برادرم نعيم امتياز صاحب کي عرض ڪندس. برادرم نعيم امتياز صاحب کي مهمان ۽ ميزبان جي روايت کي برقرار رکندي هڪڙو شعر پيش ڪندا. برادرم نعيم امتياز ڦلپوٽو صاحب. سڀ ساٿي دل جي محبت سان درود شريف پڙهو. اللهم صل وسلم علي نبينا محمد وعلي آله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتك يا ارحم الراحمين. ٿيا جوان جيڪي سيد ابرار تان صدقي ٿيا.